من هم پسرم خم کردم، من اجازه نداشتم که او پیوله قدیم را میزنه. همین پیوله را طرفم هوا داد. او برای چی که نزدی ما پیکر؟ او برای چی بزنم ما وای زنکه؟ شما نمیدونید که در درنی قصر چقدر پرابلم هست. ولی بدونه در خانه ما ساعت 7 صبح صبحانه باید آماده باشد. شکرانه که باز نوبهاران آمد. ها گفتگی بریم. تو خدا در کجا زندگی میکنی؟ در محله گیپرازیم. چو میکنی شوش بده گومش که ابرومو نریزنده شوش بده. من 7 سال 8 سال میشه که شوهری من 18 ساله های. نه یک کورته رو در زمال کرده میتوانی. تو چه خیلی خدمتگار زن هستی ها؟ یک دو هفته شد من مردک من ندم پیتی شما شیده. من با خبر بگیر مردک من. فکرم من یا نولانونا ایلو بای جم میوم. های خودش گرفته است ما بین دختراره. های ای غمای بیهوده شداد است ماره. سرود مقبول نشدی و آوازی من اپجان؟ هر دوش. صحنه بالای صحنه برو من سرود خوندم دست بستگی هم تکدگی. حاضر زبانت از حلقت کنده میپرتایم. تیز بر اومده دفشوکی نباشد بوغی کرده میکشم. دنیا به دروازه نیسته. ها من کلنت نیستم که باید قزل من اسارت تو قد کرده بیستم. خسرت ای سرت بمونه لخته که آدم خور. این من توف کردم در قصری تو. سلام و درود عرض میکنیم به یکایک شما هواداران و مخلصان کانال پیش صف. طولی چندی بود با شما در ارتباط نبودیم. راستی گپ تشنه دیدار هستیم. ماه شریف رمضان به شما مبارک باشد. خدا کند که به خاندان شما این ماه پرفیض و برکت سعادت بیارد. برنامه در مهمانی پیش صف از تالاری میبری 4 دیوار که یکی از بهترین مکانهای زیبا آفر در شهر دوشنبه است. تالاری مبل 4 دیوار که در اینجا البته بهترین مبل ها از ترکیه، قالین ها البته و جوان های خیلی زیبا در اینجا توصیه میدیم که از اینجا اینم خیلی مبل های زیبا رو دسترس کردن میتواند. 4 دیوار 4 دیواری زندگی شما را زیبا میگرداند. برنامه در مهمانی پیش صف با یک مهمانی خیلی زیبا و ارزنده، با یک صدبرگ تر، با یک صدبرگ همیشه شکوفان دیار، صدبرگ سفر و یک بانوی خیلی زیبا و ارزنده که البته شما صحنه های خیلی زیبایش رو در فیلم ها، در صحنه های هجوی عموما وقتی که واردی شبکه عمومی جهانی یوتیوب میشوی سر میزنی حتما که نوارهای صدبرگ زیبا همیشه پیش نظر می آید و این لحظه صدبرگ مهمان برنامه ما است. خوش آمدید. سلامت باشید برادری عزیز. و شما هم گفتنی هستم که ماه شریف رمضان مبارک باشه. بسیار خرسند شدم که شما مرا دعوت کردین، مخصوصا با 4 دیوار. من یکمین بار وارد این 4 دیوار شدم. بسیار خوب، بسیار عالی. بله بسیار عالی. خدا کند که 4 دیوار زندگی شما پر از زینت و پر از زیبایی باشد همیشه. رحمت برادر آباد باشد. خوب صدبرگ رو البته شما الکی خیلی خوب میشناسید و مخصوصا در فیلم قصر غم در قسم 8 هم که در این سلسله فیلم در نقش خدمتگار قصر بود و چون بعضا کامنت ها رو شناس می شدیم همه می گفت که صدبرگ به پیش، یعنی که همه هواداری میکردن در این قسم اپای صدبرگ عزیز را که ما با اسم خودشان در از بین هنرمندان خیلی زیادی کشور ما جستجو کردیم، مخصوص صدبرگ رو انتخاب کردیم برای که چهرهشان در همون نقش خیلی موافق بود. خب بعد از اجرای نقش خدمتگار در قصر چخیل روحیه، چخیل فعالیت جدید چخیل شد؟ رحمتی کلام بسیار میندارم که شما مرا دعوت کردین و فیلمتون من انتظار نبودم که شما مرا دعوت میکنین. سلامت باشد. بسیار خوشبختم با وجود همه این. وقتی که من کنار
بازی کردم و تماشا نکردم. وقت نشد. وقت نشد. بعد در وقتی که در همین شب روز بسیار کارم بسیار است. در بله. تئاتر بسیار کارم بسیار است. بله. از هر گوشه و کنار تاجیکستان تلفن میکنن. 100 برگی تر، 100 برگی تر. ما 100 برگی تر میگم ها ما 100 برگی که ترش نفهمیدم. خیلی آخه ماه پیکر میگه کو بله. 100 برگی تر. چه؟ بله. زور بازی کردیدم. او برای چی که نزدی ما پیکر؟ او برای چی بزنم ما وای زنکه؟ وای خونه شد من پیش خدمتگارم برای زدن او حقوق هم ندارم. بعد همین خیلی سوال میدادم ده برای هم اولا خجالت میکشیم که برای چی میزنه که خیلی وای کردم نخواد که من همین قدر گروبی گپ زده باشم نسبت میزنه که مرا خیلی گفته استادم تماشابین. لیکن خیلی اگه نگاه تماشابین هر خیلی. بله بله. نگاه تماشابین هر خیلی. و مثبت قبول میکنن و منفی قبول میکنن. این اختیاری تماشابینه. شخصا با من مقبول شد. بسیار بسیار با من مقبول شد. همون لحظه با من مقبول شد که وقتی که ماه پیکر یار و با قهر و غضب میدروه و کرته را در روی من میشپه کو من زنده شدم که همون کرته را زد در روی من شپان من زنده شدم. واه خیلی این من با انتظار نبودن که هم کرته در روی شما میاد. نه من اگه انتظار نبودم که او زن کرته را در روی من با قهر میشپونه. بعد از همون کادر از همون حالت من خوبت گرفتم. غیرتم 22 چند شد. من گفتم چی برای چی نی مرا میزدای من را هیچی نگون. من به عزت نسی ما پیکر رو برسلمی نیستم. بسیار من دوستش میدارم. چهرش معقول مای. بله. رفتی بازیش معقول مای. این چی؟ تو کورته رو سوزوندی تو میفهمی؟ این کورته میدونی چند سو میستد؟ 3 ماه معاش تو. این چی است؟ میبخشی اپا جان. چی میبخشی؟ من به تو چند بار گفته بودم تو نه خروب پخته میتوانی نه یک کورته رو در زمال کرده میتوانی. تو چه خیلی خدمتگار زن هستی ها؟ بخشیش اپا جان. چی بخشیش؟ من از بخشیش های تو سر شدگی هستم. گوش کن این ماه معاشت رو تو نمیگیری. تو فهمیدی مرا؟ فهمیدی؟ ها فهمیدم. از سبایم رو ویران کردی. ما یا نولانونا ایلو بای جم یوم. مرا ای نرخ ای کرتاو سوندارید نترسون. ما بیزارم ای ختما ای قصرتما ای پولداریتم. میخوام از همان ایامی که به بوستان راه یافتید و صاحب 10 خار شده کمی قصه کنید و جای اول را گرفته بودید و همین بوستان سبب شد که شما امروز رو آوردید به هنر و به صحنه. آغاز ایجادیات شما از همین جا شروع شده؟ بله. از بوستان؟ بله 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 بله. سالهایی که 84 85 بودم اکو محیطی دیه همین خیلی است که اگر دختر حافظه شوه یا اینکه دختر از خانه اگونجا خوندنی بروه این تحقیره. بله. واه حافظه؟ نه اون را کلین کردن در کار نیست. وابشه من کلین کردن در کار نیست. هر فرمه باید میبینی گپ زن. نه نیف کن باید کلین نه. من در یک اویلای کلان شدم که اویلای ما همه معلم و معلمه بودیم. بله. در یک مکتب دیرکتر مکتب سرکارگی تا فروش همه کارگر و اویلای ما بود. به حد خوب. ما استادی اولینی خود را اپای سرایو را میشمارم با خاطر اونی که ما پیروی همون کسکتی با استاد تلویزیون وای برآمد میکردم. ما تماشا میکردم پیروی همون خاطر ما مهر صنعت در دل شما از همین نهاد پیدا شد. بله. قصه ای هست که هرگز فراموش نمیشه و خوش. اگه امروز بگیم که پدر و مادر من در قید حیات نیستن روانشان شاد باشد. رحمتی کلام.
бародарҳо ҳастанд, шугронаи бародарҳо. шугронаи фарзандони падар. бале, агар ин қисса фуромӯш намешавад. вақте ки дар бӯстон мара интихоб карданд ки ман яккахон суруди якка бихонам, бародаро зид баромаданд, намонданд ки ман бихонам. ту чикор мекунӣ? мо дар қишлоқ сармона чӣ хел мебардорем? ту об рӯи мора фикр кардиса? ту беоб рӯ мекунӣ? ма ҳофизагӣ, ма ё ки сурудхонӣ, ма дар бӯстон ба об рӯи шумо чӣ дахл дорад? не, ту бояд нахонӣ. ту бояд ки нахонӣ, об рӯи мора ба назар бигир. саҳар баромадаю, мебахшед, саҳар здачаяю, як рӯз пас баромад дорем. мо камтар байни бародаро камтар баҳс барангехт. бале. бародари хурдӣ ҳамин хел тези, вай сабук будан ки пиёлаи чой дар даст, ду маротиба нигоҳ кардану намеравӣ. мерам тиҷа хуҷайинӣ накӯ, мерама. ман ҳам писарама хам кардам, ман ждат надоштам ки ӯ пиёла қади мара мезана. ҳамин пиёларо тарафам ҳаво дод, дастма бардоштам. набошад пиёла руст пешони мехӯрда. руст бардоштам ки зад дар даст. ҳозир ҳамин ширам ҳаст. ширами оне ҳаст ки сабаби ҳамин суруд, сабаби санъат ба саҳна рӯ овардани шумо. бале. яке аз нишонаҳош ҳамин. бале, ҳамин астай. баҳтар як ба чӣ шуд? ба пиёла зад ки шумо таслим нашудед? Не, зад. хай дари дастам то чандем хел вай мекунам ки ис намекунам. хун меравад. рага вай кардаги вай мекунам, намеша. ман бисёр ай ҳами кабутии бадан ё ки ай хун вай дорам. тарсоред. да, бибинам ҳуш меравад. як лаҳзае буд ки ба худ омадаму дидим ки духтуро гурдум дар беморхонаем. дастма бастан, мара ба ҳуш овардан. хай омадам хона, саҳар рост саҳна, болои саҳна буромад, суруда хондам, даст бастагӣ ҳам такадагӣ. қурбоналӣ ҳамон бисёр марди наҷибам, бисёр марди меҳрубонам. гуфт чӣ кор кардӣ? гуфтам ҳичи. гуфт ина дар балниста будӣ, боло дар духтуро. ман гуфтам хаям хеле шид. ман гуфт хай чӣ омадӣ охир? задам ай даст маҳрум шидӣ, барои чӣ омадӣ? не, ман бояд бихонам. падар модар розӣ ҳасту? бародаро розӣ бале. падар модар розӣ аст? падару модар розианд, но бародаро розӣ нестанд. ту бояд обрӯи мора эҳтиром кунӣ, обрӯи мора нарезонӣ. ман вохӯд ба иззати нафс ҳеҷ кар расиданӣ нестам. вақте ки суруд мехонӣ, обрӯи ту чӣ мереза? барои ҳамин қурбоналӣ раҳмон гуфтанд ки устод, ман ду дасти худа боло кардам. агар тра почкота калта кунӣ, ту болои саҳна мебурой. баъд дар бӯстон баромад кардем. дар бӯстон баромад кадом кардам. суруда хондем? ҷои якм гирифтам дар бӯстон. медонед сурудое ки апаи нигина мехонданд, қадар дар ёдам нест. ҳамн суруда ҳамн хондаги замзама кардагӣ ҷои якма гирифтам. баъдан ҷои якма ки гирифтам, дар мисол давраҳо колхоз буд. бале. дар колхоз дига худи унвон тиви туфа сипосномаи фахрӣ. бале. но падари ман фахр мекард ба касби ман. муҳити падари мара намемонданд ки ман ами вазифара пеша кунам. бародари хурдии падармон гуфтааст ки амакмон гуфтааст ки шуш бите бирава. чо мекунӣ? шуш бите гумаш ки обрӯмо нарезонда шуш бите. خلاصه ای کجای شو گفتن آوردن اک مرا شو میتن ایوی دودارو مرا انا که مرا این قدر سر پیشه کردیم، این قدر منش ما عذاب دادیم که حافظه نشه. انا همین آدم چی خیل باشه من همین میگیرم. همین برادرو زوره میکنن مرا که اپا جون هیچی نمیگیم، یکم گپ نمیگیم، تعمیر نگیم. تا همین آدم نگیم. این خیل شد. به خاطر اونی که او پیش از من یک زن دیگه گرفتگی دید که زنش قطعی معامله جدا شده دستن. بله همین خیلی همین زندگی خوب ندم. برادراتون نخواستن که شما با اون نفر برسید؟ بله نمیخواستم. بسیار عجیب. بله. بینید که برادرانی که زید بودن 180
فویز باز طرفدار شما شدن. بله. عجیب. نه امیرا نگی. حافظگی کنی رو نگیر. بله. چی کار میگی تو اجازت میدیم اندیم امیرا نگی من آنک من میگیرم امیرا. با خاطر اون میگیریم که نه تنها شما بلکه امک و امک بچه من مرا رای میکردن. من گفتم میگیرم امیرا. با شو کردم. مرا عروس کردم بردن راده بعد بچه امکم بسیار بچه شو خیلی بردن خیلی خونه دوماد دفر آوردن گفتن گره روی همی عروس محکم کردین یا نه؟ گفتم برای چی؟ پکده میگریزه جمع نیستایی همین خیلی پکده نیمو بعد 9 سال گریختم بعد 9 سال زندگی کردین؟ 9 سال بعد همونجا گریختم 9 سال زندگی کردین برای شوهر و برای خشتومن خدمت کردین؟ خونه خشتومانی من یک بچه داشت حاضر میگن که یک پسر بسیار بسیار ده بله من خودم یک پسر دارم کوشش میکنم که زندگی همون دوارید نشوم کوشش میکنم پسرم جدا هست و زندگی خودم من به زندگی خودم علاقه دارم کوشش میکنم که همین زندگی هم بچه رو دخالت نکنم من میشوه زندگی های استغفرالله میکنم یاردمش میکنم او چه بیو خواهی قلنجم و بیسید منی بچه جان همین سلام علیکم ما و تو بسته بچه هم بگن که تو بچه ما اوچه ای کلن نگن که اوه فلانچه کلنش از زب یا که فلانچه کلنش از سرکه بیو ما بسیار علم دیدگی مای خشتومن آره های بیو بچه جان بعد نسل بعد نسل با امری تقدیر ما بله با چند فرزند؟ یک پسر دارم یک دختر حاضر پسرم به زندگی خودش دخترچه من به زندگی خودش فرزند دارم شکرانه پروردگار ماشاءالله رحمت اینقدر بی جوان بله اوی بیحد بعد از پراکنده شدن زندگی 9 سالتون بعد شما دوباره شروع کرده بس بله بعد حالا که بعد از این 9 سال دیگر فرزندان پدرم راضی بودن نه؟ هیچ کی غیر امک و امک بچه به من دخل نمیکرد کوردور نمیشیدم وقتی که من در شهر آمدم در انسامبلی 2001 انسامبلی فلک کلوبا کمیته آوردن به فکرم بیادتون هست میدانین آوردن ما 2 سال بی اویلو کنم انسامبل را کار کردیم 2 سال بی اویلو کردیم 2003 انسامبلی فلک مقام جا خود پیدا کرد بعد ما را به کار گرفتن ما کارگری انسامبل فلک شدیم در انسامبل فلک به حیثی حافظه ما را به کار گرفتن اپای سردرگو باشد شما امروز خود را همچون یک سراینده موفق تر می حسابید یا که همچون یک هنرمند سینما یا تئاتر شاید هنرمندی تئاتر و کینو یکمین بار در کینوی چرخ من بازی کردم حاضر کینوی چرخ تماشا میکنم میگم اون لحظه اگر چرخ بزنه و بعد دوباره بیاید بله من همون رولا خیلی بازی نمیکنم بله دیگه خیلی بازی میکنم یعنی که باز جهانبینی تجربه دیگه شد بله برای همه من حاضر بسیار شوق و ذوق من همین در سینما است بله تئاتر و سینما ده خیلی خوب من نظم میبینم از همون ترانه های بیجایی و کاغذ پیش یک 4 مصرع زمزمه میکنید باز صحبت رو ادامه میدیم به خاطر مخلصان کانال پیشصف و مخصوصا تاجیکانی که در سراسر دنیا در دولت روسیه در کانادا در امریکا در گرمانیا در قزاقستان و در سراسر دنیا کانال ما رو تاجیکانی تاجدار سربلند هم تماشا میکنند به خاطر تاجیکان یک سرودی بجای کاغذ پیچ با مزه رحمتی کلان های مسد خشب و میخانه تو بالا ریه های ای بچه ای قد بلندی به پرواره های خودش گرفته است ما بین دختراره های ای غمایی بیهوده شداد است ماره
های خودش گرفته است ما بین دخترارایه جانی غمایی بیهوده شداد است مارایه شیمشیمی بارانه بچه پشیمانه تا پسی در آمده خسته و نالا این دهانی تو مانده شوی نداره؟ روزی دراز وقت من حافظه به کار گرفتم یا خدمتگار؟ سرود معقول نشدی و آوازی من اپا جان؟ هر دوش اینقدر هنر می داشتی حافظه نشدی؟ 30 سالم کم ترک رفتگی نباشد حافظه می شدم توبه هر کس در زندگی باید کاری خودش را داند رو از پس دیگو توقت شد مایلش در ساعتهای آرامی آوازی بلبل حتی به من نمیفورد باز این آوازی گوش خراشی تو در تارهای عصبم میرسد حضورم تو همیره بید بخشش نی برای چی؟ به خاطر اونی که نه نیاز نداره شاید بله ساعت زندگیتون خوبه در قصر زندگی میکنه بله از روی شنیدم شما در قصر زندگی میکنه در قصر غم نه در قصر خوشبختی بله. در قصر بسیار پر از سعادت امی دین بیگونی وای کردیم بعد همین گپا گفتم من برآمدم من حالیدا کلینو هرچ برآمدم در بیرونی دولونی همون خونه و بعد برآمد قصرتون ای سرتون بمونه شما نمیدونید که در درنی قصر چقدر همه پرابلم هست ولی بدونه من بیزار من قصرتون فهمیدی؟ داشتین من کلبه خستی خودم نمونم من بیزارم زنگ کجا من میرم یک دو هفته شد من مردک من ندم من پیش شما شده من برم با خبر بگیر مردک من بکنم قرالی که شما را بگردم حیات که شوتونم خندیدن ات رول بازی کردی یا که نه های گفتم روز گفتیستم تو من رول بازی نکردم با خودم من شما روز گفتیستم در کدام قصری هست پرابلم واقعاش هست البته یک مشکلات خود را دارد با خدا من ندیدم قصری را که حوزی در درونش همه وقت معیشت همه وقت سیری پوری راحتی باشه بله نیست ندیدم اصلا زندگی به مشکلی نمیشه بله میدونی چی همون خونه هایی که یک اتاج نو همین در اوج سعادت است محبت است بله یک دیگر فهمی است بهترین خونه همون خونه ها هست بله. بهترین اویله همون اویله ها هستند بله با خدا انا من نمی نالم من شکرانه پروردگار را میکنم شکرانه جناب عالی را میکنم شکرانه تینجی و امانی نمی دولت را میکنم بله من بیزار مای قصر باور کده در من بیزار مای قصر همین یک تکنان باشه و بی غم باشه بله یاری وفادار در کنارتون بله خیلی خوب باز یک ترانه دیگر خواهش میکنیم شکرانه کی باز نوبهاران آمد ابر آمد و باز بوی باران آمد تا آمدنی بهاری سبزی نجمال صد راحتی نابجان یاران آمد شکرانه کی باز نوبهاران آمد صد راحتی نابجانی یاران آمد شما زن بزنم بگو جون صد آفرینی فرزنده و شوهری تو این قصری سوقتی تو طاقت کده استادگیان چی؟ تو خودت چی میگویی میفهمی؟ میفهمم چی میفهمم؟ سگه دردری خونت بندن سگ جاق کده برامده میره حاضر زبانت از حلقت کنده میپرتایم تیز برامده دفشوکی نباشد بوغی کرده میکشم دنیا به دروازه نیسته من کلنت نیستم که باید قزل ما اسارت تو طاقت کده بیستم
қасрат ай сарат бимонад лухтаки одамхӯр эма туф кардам дар қасри ту лухтаки мурдаи садқаи нону намакам шари кур намак. ма 7 сол 8 сол мешавад ки шавҳари ман 18 солаҳай бачаи 18 солаи гили булулакай ма и гапа гуфтанӣ набудам ба худо бешӯхӣ гуфтестам ма и гапа гуфтанӣ набудам хаки шумо маҷбур кардем ма и гапа гали булулак баъд хуш бачаи ёшаи шавҳари ман хоб 7 сол 8 сол мешавад ман зиндагӣ дорам қатъи бача зиндагим хубай шикоят надорам мехоҳам ки то мурдан ман гуфтагим ки то мурдан на биё қатъи вақте ки мурдам баъд аз сарам дали шах худат медонӣ ва оиладор нест не оила якма шумоед бале оила якм шумаем ман бо пешниҳод мекунам биё занат ту мега ки ту ай зан мисол аз зане ки ман ҳозир мегирам айму чӣ кам будӣ дорӣ ки мара ту зан метӣ ту мара зан метӣ барои чӣ зан метӣ ту мара со муҳаббаташ нисбати шумо зиёд аст ба фикрам не бале набоша ёру рафиқу ҷӯруҳову ҳамкоро қатъи ман кор мекард қатъи ман кор мекард шавҳартон бале хоб ба ҳамин хотир ман ай кор вай рафт бо ки вакруг бисёр вайшид ки биё худ кор ки хоманданда ба хотири шумо аз кор рафт бале ки дигар кор кор мекунед ки ма берунда кор кунам бигзор чизе мегана мегам барои ман фарқ надорад ту чӣ хел ҳастӣ барои мара ту барои мара занӣ ту барои мара зане ҳастӣ ки бале лайлиро бо чашми маҷнун бояд нигарист шумо ҳамон лайли ҳастед ки дар қалби ӯ хона кардаед раҳмат раҳмати калон набоша ман пешниҳод мекунам ки биё занат битавам мара зур мераса ки ман тура зан битавам биё занат битавам охи ҳичи вай надора ба худо бо ман меравем меоем ай дурӯғ нагӯ занак талхат мекава мебирӣ чӣ дурӯғ мегӯ хай мегӯм биё рашкам доред мекунед вай ман не ни в ком случае бешки надоред вой дигар кор надорам дум биёраш мекунӣ мегардам рашк дорад воҳ мо дар мошин автобус бо такси свор шавем аввал мара свор мекунад худаш свор мешавад ёки вақте фаромадан шавад мефурад дари мара мекушояд бо дасти мара мегирад мара мефурад ман камтарак шарм медорам қаҳр мекунад ту барои чӣ мега ту ҳамин корро мекунӣ мегӯм ту ба хотири оне ки ман мегӯм ҳо нак мегам кора ба худо ами хел ҷанг мешем ки нак мега ами корро мега модоме ки ман мада махқул ҳастӣ ти корро нак шумо дар хитон ба қабли комплекс доред не ба ин маъно ки яъне ки чаро дар баъзан дар ҳузури вақте вай эҳтиром мегузорад шумо худро нороҳат эҳсос мекунед барои чӣ ба хотири он ки вай ҷавонай баъд ман камтарак бо вайтаракам чун ҷавонам боша издивоҷ кардед шумо бале мо 8 сол мешавад якҷоя 8 сол мешавад мо якҷояем гапи ки мисол мегем ёр рафиқ мега гапи ки беруна гап мезанам гапоро ӯ аҳамиятам намедиҳад гӯшам намекунад дар ҳамин дунё фикр мекунам маямам худаш дигар ҳеҷ ки нест чӣ хел муҳаббати зебо барои ҳамин бисёри вақт пугачова вай мекунам ҳамкоро хайр намедонам хайр тақдири мада будай медонед чи ман аз тақдири худ миннатдорам аз зиндагӣ аз тақдири худ бисёр миннатдорам хушбахтаму меҳрубонам ну гизалаам ту куҷо рафтӣ дар куҷо будӣ чӣ бадар кардӣ ку кати ки газе мара телефонта мегӯм худоё дар куҷо пайдо шидӣ ту ман ҳамин тари одамо аятад барои ҳамин гирифтам барои чӣ ба куҷо буромад ту ҳар бегони телефона проверка мекунад ки занг задааст ки чия дар телефон чия ғайра расми худаш ҳой расми ягон кас дигар ҳаста ё не барои ҳамин бисёр хурсандам бисёр зиндагии хуб дорам бо ҳамин ҷиҳатош рашки зиёди баъд хастатон кард ба худо надодар ку рашки беандоза дорад шукр гӯем ки рашк мекунед рашк нишонаи дӯстдорӣ аст ҳамиш безебайда ини мезана ҳам мара мешкана саҳар да меда мера ҳам мара бо нав мекунад
با همین سخی رفته میشه میبینی که با سرشی دود همسایه چی اومد؟ همسایه چی میگه؟ اوخی همسایه تر از روغ اومد همسایه سر طبخه همسایه تر کرده هده با خدا که رکو ای نبیره های ما اتکاز ندارم مردک بچه برات نبیره های مرا مهمانی میکنه فرزندتون چه؟ دوستان سلام علیکم مثال میگیم اهل اولاد ما برادرای ما با او رفته او دارن احترام دارن نسبت او یز نگفته وایش میکنیم تری ندارن با شما سعادت میخوایم رحمتی کردم در کار بارتون در زندگیتون در عمرتون برکت و سعادت میخوایم رحمتی کردم و البته در اینجا با یک ترانه زیبای صدبرگ سفر و برنامه را جنب بست میکنیم های ما صدقه شبوم یک رفته نکاد های در گوشه بامی مردم شیشته نکاد های در گوشه بامی مردم چی شیشته های ما صدقه به او نرس گفته نکاد های در گوشه بامی مردم چی شیشته های ما صدقه به او نرس گفته نکن احسن این صدای فورم و شیرین و مرغوله‌دار هیچگاه احساس خستگی را نبیند صحتمندی کامل وجدانی پاک زندگی آسایشته نصیبتان باشد دوستان بسیارم عزتمند ما برنامه در مهمانی پیش صف با اشتراک صدبرگ سفر و از 4 دیواری زیبا از شهر دوشنبه منظور شما گردید تالاری مبلی 4 دیوار برای زندگی شایسته شما صدبرگ او صدبرگ صدبرگ وای در خواه موندم صدبرگ لبای اینجا خونه خودت نیکی تو نصفی روزی خواب روی ساعت چند شده سوکر من این کرته گیرو درز مول کن کار با دیر نشود